يا شباب. سم بالله، اكتب اسمك الصف. انت عينك في ورقه يا قصي، من غشنا فليس من. مثل هذا الناس مسحا. تبعد عن بطن ثم تعبر. يا ليل المسيا. قصي، وين جبت الفلوس؟ الماما. شوف، انا عندي فلوس كثيرة، عطني اللي عندك واعطيك هذا. ضحكتني. كيفك؟ بس شوف، ثلاث خمسات عندك، واحدة بس. هذه الزرقاء، لا تسوق علي. انت معلم واحنا منك نتعلم. تصدقني يا جماعة. والله يا الحريم ذولا ما يمشي معهم للعين الحمراء، بس يا اخي صعب. لا والله، شوف زوجتي، والله اني داقها دق. تقول ما ناقص الملابس لا تتزوج. يا نسمة العيد خليني عالباب. اوه، جبت العيد، وين حالي؟ زي تعال خذ علي الكورة. قلتها وانا ترقد حصام المجامل بالقيادة. نعم. اقسم بالله مش مشاكل معي. خلاص، كل زق رنجة. انا غشمي. يا قصي، خليك مع العامل. محمد، انت مسلم ولا موافق؟ مسلم. يا محمد، انت في صلاة؟ ايوه. يا محمد، انت في زواج ولا ما في؟ الزواج. انا انت ما شاروخ. मेरा झुमका उठा के يا اخي دخل يا اخي قر قر. على نفسية يا ولد. نعم، ايش تبغى؟ اقول امسك امسك الفلوس، امسك اشتري البطاطس، اشتري لي حلاوة، اشتري لعبة كبير فوق الكوكب. يعني كل الاغراض دي بريال ذا؟ ايوه، لا تسرقني، ابني الباقي. اي اي، ايش فيك؟ قلبي يحب البنات. الكلام لو كان يعبر عن الحنان. بابا، اسمع، بحب البنات. يا ولد ابعد عنك. قول انقل انقل. ولد ما في احترام للمعلم، ها؟ قول سلو امها. صرت انا ما همك تحلم اجي. المهم، دخلنا عند الرجال انا والاولاد، الله يحفظهم. بابا، ليه تكذب؟ بابا كذب. يا حبيبي خذ، ترى الحين وقت العلاج. اقسم بالله ما ابغى. خذ خذ انت عشان ايش دخلني انا؟ والله ما ابغى يا اخي. اشرب. الحمام.